السلام عليكم الشباب، نتمنى هاد الفيديو دي تلقاكم في احسن الاحوال. فهاد الفيديو ان شاء الله غادي نحاول ندير معكم لا كوريكسيون تاع ليكزيرسيس 4 من لو كور تاع الاناليز 1 شابتر 3 لي فونكسيون كونتين. وهاد ليكزيرسيس هذا راه كاين حتى عند لي دوزيام باك سيونس مات في لو كور تاع ليميت اي كونتينيتي. هاد ليكزيرسيس هذا راه كاين في الكتاب تاع المفيد. Donc, faites l'exercice à la soit f une fonction définie à la R, telle que pour tout x et y de rien, l'image de la somme raquette sa la somme de les images. La question est là. Galou nous montre ou bien il est quand la fonction f continue le point ou l'élément 0, alors, dès que la fonction est vérifiée, dès que la propriété est qu'elle est forte, la propriété elle, les fonctions qui vérifient la propriété, il est quand continue f0, alors il va être continue à r comme là. Il va être continue à tous les éléments de r. Maintenant, je vais vous montrer. Je vais vous montrer une implication. Je vais vous montrer que BNP implique Q. Mais quand je vais vous montrer l'implication, je vais vous dire quand c'est posé P, BN est vrai. Ou quand on nous montre Q. Quand c'est posé au BNP est vrai, ou quand on nous montre Q. Alors, je quand c'est posé au BNP, il a quand Q est fausse. Et il a quand Q fausse. Alors, l'implication, on dit qu'il est vrai. Alors, j'ai le tableau de vérité. L'implication, on va te faire un petit mais si tu veux montrer BNP implique Q, c'est une proposition vraie. Quand c'est posé au BNP, vrai, on va essayer de montrer que Q est vrai. Il est quand P fausse, il y a l'implication vrai. Donc, je vais dire ici, supposons que nous allons supposer BNF, mais là, il continue en 0. Maintenant, alors, la limite. Quand t tend vers 0, t'a f de t, ratkun ketsewi hiya f de 0. Hadi el mana t'a f, par définition t'a f, il continue l'élément 0. Wach khassna montrer, il montre que je n'aurais pas montré d'abord. BNF, araha continue f r. Chni el mana t'a f, il continue f r kamla. زعما راه كونتيني في تو لي غيال. دوكا شنو خصنا نمونطري هنا؟ اي مونطرون كو بان لا ليميت كون اكس تون فير ا تاع اف دو اكس كتساوي اف دو ا. هادشي كيف ما بغا يكون ا ابارتيال ار. هادي هي اش كتعني هادي بوحدها؟ بانها لا فونكسيون اف راه كونتيني في ا ولكن كي داير ا؟ راه كي الكونك من ار معنى اخر الى مونطريت هادي. Pour tous les réels, je vais dire bien f va continuer à l'air comme donc, je vais dire que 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 donc, je vais dire que je vais montrer que je vais pour tout donc, je vais dire la réponse est soit donc, soit a un réel quelconque. On a la limite. دابا بغيت نمونطري هاد الا مونطريت هادي بالنسبه لتو لي غيال دونك راه لا فونكسيون اف راه كونتيني على ار كامله. دونك لا ليميت كون اكس تون فير ا تاع اف دو اكس تيكا لا ليميت كون اكس تون فير ا. دابا هاد لا هادي خصني ندخلها في المعنى. اش غندير؟ غنمشي لهاد اكس هادي ها هي اف غنمشي لديك اكس غادي نقص منها ا وغنزيد ا ما درت والو زدت زيرو تيكا لا ليميت كون x تون فير ا. لاحظوا اش غندير؟ دابا هادي غنعتبرها x وهادي غنعتبرها y وغادي نمشي لابليكي داكشي اللي كتفيريفي لا بروبريتي تاع f. شنو كتقول لنا ديك لا بروبريتي؟ بان ليماج تاع لا سوم ما هي الا لا سوم تاع لي زيماج. دونك عطاتينا هي f دو x موا ا بلوس f دو ا. مزيان. الا لاحظتوا معايا هاد f دو ا ما فيهش x ما فيهش اكس ياك. دونك نقدر ندير هنا لي بارونتيز
نقدر نديك اف دو ان نخرجها من لا ليميت. علاش؟ لان هنا لا ليميت راه ديبون دو اكس وهنا اصلا ما كايناش اكس. مزيان، شنو غندير هنايا؟ غندير واحد الشونجمون دو فاريابل حيت انا عارف غير هذه. اش غادي ندير؟ غادي نوضع تي هي اكس موا ا. يلا لاحظوا معايا دابا، عطاتينا لا ليميت، يلا تبعوا معايا. الى اكس تونفير ا، الى كانت اكس كتقرب ل ا، هاد اكس موا ا فين غادي تقرب؟ عوضوا باش تبان لكم، الى اكس قرب ل ا دونك هاد لا ديفيرونس غيكون كيقرب ل 0، بمعنى اخر تي راه غتكون تونفير 0 تاع شنو؟ تاع اف. وشنو هي اكس موا ا؟ راه هي تي بلس اف دو ا. وهاد قلنا لكم اف دو ا راه هاد اف دو ا راه انديبوندون من هاد لا ليميت، انديبوندون دو تي. دونك غندير هنا بلس اف دو ا، شحال كتساوي هاد؟ هي اف دو 0، هادي كامله راه كتساوي اف دو 0 بلس اف دو ا. غادي نعاود نابليكي هادي اف دو اكس بلس اف دو ايكغيك، دونك كتساوي هي اف دو اكس بلس ايكغيك. دونك هادي غتعطينا دابري ديك لا بروبريتي غتعطينا هي اف دو 0 بلس ا. واشنا هي هادي؟ هي اف دو ا. دونك سيبوزيت بان اف كونتيني في الزيرو، ومونطريت بان اف راه كونتيني في تو لي زيليمون دو ار، بمعنى اخر كونكليزيون هنا شنو مونطريت دابا؟ دونك اف اي كونتيني sur R. Donc, on a montré l'implication.